Qur'aanumaa fi hadiisa sahiiha deebineeti waan jennu laalla. قال الله تعالى Ol tahaan akka jiru. فإن تنازعتم في شيء Waa takka yoo wal diddan. فردوه إلى الله والرسول. Gama Rabbii Rasuulaa waan san deebisaa yoo ka Rabbii akhiratti amantan taatalla. ذلك خير Yoo wal وأحسن dhabdan waa تأويلا. takka keessa yoo wal dhabdan waan itti wal dhabdan san gama Rabbii deebisaa gama Qur'aanaa. Gama Rasuulaa ogguu inni jiru isa gaafadha. Yogguu inni hin jirre immoo hadiisaan gargar baha. Yoo ka Rabbii akhiratti amantan taatan. Dhaalika Qur'aanaa hadiisaan gargar bahuutu khayrun. Yaada ilma namaarra, mala ilma namaarra, aqli ilma namaarra Qur'aanaa hadiisaan gargar bahuu gaari. Waasanu taawiilaa booddee akhiraatiif illee. وقال صلى الله عليه وسلم Rasuuliin akka jiru. عليكم بسنتي. عليكم بسنتي ألزموا أنفسكم بسنتي. Karaa kiyya qabachuu qabsiisaa jechuun lubbuu keessan qabsiisaa karaa kiyya qabatu. وسنة الخلفاء الراشدين. Karaa daanyoottan kiyyaa arraashidiina qaceeloo kan ta'an ilman wa amalaniin sun qabadha. تمسكوا بها. Qabatuu barbaada darajaan hadiisaa sahiihaa Imaamu Ahmadii qaba. كيف نحب الله ورسوله. كيف نحب الله ربي رسول akkami jaalanname. نحبهما بطاعتهما. Deebisaan nuhibbuhumaa Rabbi Rasuul jaalachuun qaalii isaanii godhu dhala. Akkana mooyluudhaan jaalachuumi. Dibbee dha'uudhaan jaalachuumi. Afaaniin jaalachuumi. Rabbi Rasuul jaalatuun qaalii isaanii godhuudhaan jaalatu. Wattibaa'i awaamirihima ajaja isaanii jala deemuu ni jaalatan. قال تعالى قال الله تعالى ربنا كجو قل إن كنتم تحبون الله. آيات امتهانا آيات نما شربا جتشو يوتات ربي رسول ربي خجالة يوتاتا فاتبعوني. نجل ديما جئين يا محمدو نمن ربي جالتو نبي محمد جل ديموني بيخني يحببكم وقاس الله. ربي سنجالته بدي بليسا ديفما يسني قدا. والله غفور رحيم. والله ربي وان دبر ديفما قدا يوات ربي تاتي رحيم تلست أولا جتشلا. آيات امتحانا جانين نمن ربي جالته جان رسول مرة نفني جتشو جتش نبي دلقا نبي هجي نبي تقرى نفو جتشو. وقال صلى الله عليه وسلم أما رسول كجو لا يؤمن أحدكم تقون كيسن إيمان غاري مئاوا هنامنو حتى أكون أحب إليه. همان دمسا جالتما تور هذا أبا سار إلما إلمو سار بيهن در جتشو. متفق عليه. بخاري مسلم جتشو. هل نترك العمل ونتكل على القدر. ما دلقا في الراديفني قدر ربي رت إركنا. لا نترك العمل. ديبسان دلقان ديفنو. لقوله تعالى جت ربيتي. فأما من أعطى واتقى. فأما من أعطى ماله واتقى ربه جنمني هريسا ربي يتشهني ربي سا صداتي. وصدق بالحسنى. وصدق بالحسنى جزاء آخرة قومسي. فسنيسره لليسرى. لافتو راب قبيسنا لافتو دلقو جراتا جي تنافو والربين فدن بين جنة دلقا ديفني حركة شافنين تنجو. وقال صلى الله عليه وسلم رسولك كنجو اعملوا فكل ميسر. اعملوا دلقا كل إنما لافي فمانا قبي فمانا لما خلق له. وانما أممي في قبي فما دلقا دلقا دي سني تاون هنجرو. بخاري نافي مسلمي أوديس. الدروس المهمة لعامة الأمة قرامة عبد العزيز بن عبد الله بن بازي كاي. هيا. بسم الله الرحمن الرحيم. ثم يكبر الثانية. Takbiirtaa lammaffaadhaa takbiirtaa godha ammaas hoggu janaazaa sagadu. ويصلي على النبي صلى الله عليه وسلم. ويصلي نبي رت رحمة بوسا. كصلاته في التشهد. أكما التيات خيسا نجيا رحمة نبي رب بوسا. ثم يكبر الثالثة. صدفا أما صلى الله أكبر جاء. ويقول. صدفا بودا نكجو. اللهم اغفر لحينا. نجراتا خينا نمجر تكا خيمان نساجر الرب جرو برارمي. وميتنا. دعا خينا بالنما بدين الره الدمات. وشاهدنا. خارم جرو في خارم جر في درارمي. وصغيرنا وكبيرنا. تكا خينا الكرار رخاي قدال ديفم قديفي. وذكرنا وأنثانا. ديرا دلا خينا فو أرارمي. اللهم من أحييته منا. نمن الراجرات سوفيت إسلام النار رجراتشسي. ومن توفيته منا. نمن الراجي سوفيت مو إيمان الرتجيسي. اللهم اغفر له. أرارمي في. ورحمه. وارحمه طليفي. وعافه جبو وآفه. وعافه. نجايا باسي. واعف عنه. إسراها كبدي بل ليسا. وأكرم نزله. ووسي مدخله منسا بل لسيف. وغسله بالماء. وأكرم جتون أحسن نزله ثم ساقب ثم ساتولت منسا بل لسيف. مد بصري هم يجي أركتك. واغسله ديك بشاني في إنسا هنجبين ديكي. وان أرارمته هندان أرارمي في. ونقه موغل كل ليسي دلي راغل كل ليسي. كما ينقى الثوب الأبيض. كما ينقى الثوب الأبيض جيبو جبرين بوكين تقاهجون أدين أكاقل كل ليفم تقول كل ليس. من الدنس. وسخر. وأبدله دارا خيرا من داره. وأبدله ججير دارا خيرا من أجعل ججير من سار. وأهلا خيرا من أهله. أهلها أسكا غاري ججيري في أسكا سار. وأدخله الجنة. جنة ناكي. وأعذه من عذاب القبر. وأعيذه إساء ولي عذاب قبر الرائي ولي. وعذاب النار. عذاب بالدار رئيس ولي. وافسح له في قبره. قبر خيس بلسي في مد بصره. هم يجي أغرت بلسي في. ونور له فيه. افتن سي في قبري خيسا. اللهم لا تحرمنا من اللهم لا تحرمنا. اللهم لا تحرمنا أجره. أجري صلاة ننقيسن. ولا تدلنا بعده. إسابودا شاغلين. ثم يكبر الرابعة. أبرفع الله أكبر جاء. ويسلم تسليمة. سلام تك سلامة. عن يمينه. مرقصا تك سلامة لما سلامة سمان بدن. ويستحب أن يرفع يديه. ويستحب سنة دار كلمان الفونا. مع كل تكبيرة. كل تكبيرة وجهك الفود سنة. وإذا كان الميت امرأة. دعاء سنة لا يتات تلو تك. يقال. يا رب أرارمي في جاء. إلى. يا رب أرارمي في جاء الدعاء دبرتقو تقرأ. وإذا كانت الجنائز اثنتين. ميتان قلمتان نجاما. اللهم اغفر لهما. سلماني أرارمي جاء. إلى. دعاء دبرتقو تقرأ. وإن كانت الجنائز أكثر من ذلك. ميتا يمو لمر هدو تاتني جاء. اللهم اغفر لهم. يا رب أرارمي في جاء. إلى. دعاء دبرتقو تفتا. أما إذا كان فرطا. جولي أقوته. فيقال. نجامة. بدل الدعاء. بلاه بكم جانا خدت سنجا. بالمغفرة. بالمغفرة. أرارم بكا خدت سنجا. اللهم اجعله فرطا. يا رب مجاهنة. دبرها لا أبا تلتوني قولي. وشفيعا مجابا. وزغرا القاينا قولي في. اللهم لوالديه مغن هذا أبا ساتي والقاينا قولي في. وشفيعا مغن تسينا قولي في. مجابا كان قد أنساك يبلم تقولي في. اللهم ثقل به موازينهما. ميزان هذا أبا مجان هناجي ألفيسيفي. وأعظم به أجورهما. جزا ثوابا غلط هذا أبا قدسيفي. وألحقه بصالح سلف المؤمنين. مجان هنمو دبرا مؤمن توتا غارت لقبسيسي. واجعله في كفالة إبراهيم. وسنة إبراهيم كيس قولي جولين تساتي. عليه الصلاة والسلام. هاي وكه إساتيسي. برحمتك عذاب جهنم. طلقت عذاب جهنم الراتيس. سبحان الله. أصول الإيمان قرأ ما هايا. بسم الله الرحمن الرحيم. آية. باب التجوز. قباب سونا في ماما. في القول وترك التكلف. في القول أقوى جان دبي قبابا وترك التكلف إبدير كوريسو. والتنطع. والتنطع وقطو ديسو جج أمري ججبيسوها. قبرني في دبيني قبابا قاري. وعن أبي أمامة رضي الله عنه مرفوعا. نبي قال كجو. الحياء والعز شعبتان. الحياء خبجان رب خبجو ولله خبجون والعي جنجمان شعبتان دميلما. من الإيمان. إيمان الراهي يجلا. إيغا دبي جرجرو ربو. والبذاء جبو. والبذاء والبيان. والبذاء بالغماني في والبيان دبي الديسون. شعبتان من النفاق. منافق مرة دميتك. رواه الترمذي. باطل الديس بانا ميخي. وعن أبي ثعلبة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم. رسولنا كجو. إن أحبكم إلي. جالتمان كيسن قمهيتي. وأقربكم. إردياتان كيسن نتقيا قياما. أحاسنكم أخلاقا. خنما حال الرطلو اختيار الفضائل واجتناب الرذائل جان. نمو محالة طلون الرجال الدين. سنما قيا قيامات النتيات جانبين. وإن أبغضكم إلي. جبمان كيسن قمهيتي. وأبعدكم مني. إرفقاتان كيسن نرى. مساوئكم أخلاقا. مساوئكم هما كيسن خنما لا أما تجج. الصرصارون. الصرصارون وردبين مدرا ممرو. المتشدقون. والروال اللابتو اللي ججبيسو. المتفهمون. المتفهقون جيبو. المتفهقون. والرفتن قمنت افدرك. هني بليداتي فتن قمن افدرك. رواه البيهقي في بيهقي دا أوديسي شعب الإيمان كيس أوديسي. وللترمذي نحوه. ترمذي لنا كانوا مجا جابر الرافود كانوا مجا. وعن سعد أبي وقاص رضي الله عنه. سعد بن أبي وقاص جمال جانجا. وعن سعد بن أبي وقاص رضي الله عنه قال. ما هاي ما.